السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی شروع کریندے پئے ہیں، سفر شروع کریندے پئے ہیں واپسی دا، تے تہاکوں ݙسیندے ہیں کہ اڄ اسلام آباد دیاں خبراں کیا ہن، کیا قصے ہن، کیا کہاݨیاں ہن۔ ٻہوں ساریاں خبراں ہن، میں تہاݙے نال سانجھا وی کرینداں تے نال نال سفر وی شروع کریندے ہیں۔ دوستو، وفاقی دارالحکومت اسلام آباد دے وچ مدارس بل دے حوالے نال جیڑھی، جیویں تہاکوں میں سویرے ݙسیا، وݙی خبر ہئی اڄ، وزیر اعظم شہباز شریف دے نال ملاقات ہئی مولانا فضل الرحمان صاحب دی۔ اوں ملاقات توں بعد مولانا فضل الرحمان نے ڳالھ مہاڑ وی کیتی ہے تے اوندے وچ امید دا اظہار کیتے کہ جیڑھا مدارس بل والا مدعا ہے، معاملہ ہے، او ٻہوں جلدی حل تھی ویسی۔ ایں حوالے نال خبر جیڑھی آئی ہے، او اے ہے کہ وزیر اعظم دی مدارس بل دا معاملہ جلد از جلد حل کرݨ دی ہدایت کر ݙتی ہے۔ ملاقات دے وچ جیڑھا ہے پیپلز پارٹی دے رہنما وی شریک تھئن۔ وزارت قانون آئین دے مطابق کم کرے، وزیر اعظم نے یقین دہانی کرا ݙتی ہے مولانا فضل الرحمان صاحب کوں۔ مولانا فضل الرحمان جیڑھا ہے وزیر اعظم شہباز شریف نال ملاقات کوں مثبت قرار ݙے ݙتے تے آکھیے جو صدر بل دے اتے اعتراض کرݨا ہا تاں انہاں کوں اے پہلے ہی کر گھنݨا چاہیدا ہا۔ آئینی مدت گزرݨ دے بعد جیڑھا صدر دے طرفوں اعتراض کیتا ڳئے، اوندا کوئی جواز کوئے نہ ہا۔ ݙوہیں ایوانیں چوں منظور شدہ بل جیڑھا ہے ہݨ ایکٹ بݨ چکے۔ امید ہے ساݙے مطالبے دے مطابق، معاف کریسو، آئینی طور دے اتے عملی اقدام جیڑھا ہے حکومت کریسی تے نوٹیفکیشن وی جاری کر ݙتا ویسی تے مدارس دا جیڑھا رجسٹریشن دا معاملہ ہے، اوکوں قانون تے آئین دے مطابق ݙٹھا ویسی۔ مولانا طاہر اشرفی دا وی بیان آ ڳئے ایں ملاقات توں بعد۔ انہاں نے آکھیا ساکوں کوئی اعتراض کائنی، پنج جیڑھے بورڈ ہن مدارس دے، او اگر سوسائٹی ایکٹ دے تحت اپݨے مدارس رجسٹریشن کراوݨ چاہندن تاں ساکوں کیا اعتراض تھی سڳدے؟ سارے جیڑھے مدارس ہن، او وزارت قانون دے تحت ہی رجسٹرڈ راہوݨے چاہیدن۔ اے تاں ڳالھ تھی ڳئی مدارس دے حوالے نال۔ تے اڄ جیڑھا ہے پیپلز پارٹی دا جیڑھا ہے اجلاس ہا، جیندے وچ پیپلز پارٹی حکومت دے اتے عدم اعتماد ایں ڳالھوں کیتے کہ حکومت جیڑھا ہے کجھ یقین دہانیاں کروایاں ہن، خاص طور دے اتے جیڑھے ویلے حکومت قائم تھئی اوں ویلے، اوندے ویلے انہیں یقین دہانیاں کوں پورا نہیں پئی کریندی۔ بلاول بھٹو زرداری دی زیر صدارت پیپلز پارٹی دے اجلاس دے وچ ایں ساری صورتحال تے تبادلہ خیال تھئے۔ حکومت نال مذاکرات، مستقبل وچ تھیوݨ والی قانون سازی تے بریفنگ تھئی ہے تے بلاول بھٹو زرداری جیڑھا ہے پاکستان پیپلز پارٹی دے رہنماؤں کوں ہدایت کیتی ہے جو او حکومت نال رابطے ودھاون۔ سی ای سی اجلاس دے وچ رابطیں دا نتیجہ سامݨے رکھیا ونڄے، اوندے بعد حکومت نال چلݨ یا نہ چلݨ دا فیصلہ جیڑھا ہے پاکستان پیپلز پارٹی کریسی۔ اے ہک اہم پیش رفت تھئی ہے، خاص طور تے جیڑھا اڄ دا اجلاس ہا اوں حوالے نال۔ ایں توں علاوہ بانی پی ٹی I جناب عمران خان صاحب دے کیسز جیڑھا ہے او چلدے پئن۔ جی ایچ کیو حملہ کیس دے وچ جیڑھا ہے عمران خان سمیت 21 ملزمیں دی جیڑھیاں درخواستاں ہن او خارج کر ݙتیاں ڳئن۔ انسداد دہشت گردی عدالت جیڑھا ہے فیصلہ سݨا ݙتے۔ فیصلے اچ ݙسیا ڳئے جو ملزمان تے فرد جرم عائد تھی چکی ہے۔ ایم این ایز احمد چٹھہ، رائے حسن نواز، انہاں بیرون ملک ونڄݨ دی درخواست ݙتی ہئی، او وی خارج کر ݙتی ڳئی ہے۔ فواد چوہدری دی مقدمے کوں یکجا کرݨ دی جیڑھی درخواست ہئی، او وی شامل ہے ایندے وچ۔ تے کیس دی مزید سماعت کل تک ملتوی کیتی ڳئی ہے۔ ہݨ کل کیا فیصلے تھیندن، کیا ڳالھ بات سامݨے آندی ہے، او کل پتہ لڳسی۔ اڄ ہک ٻی اہم پیش رفت او کرم دے حوالے نال ہئی۔ وزیر اعلیٰ خیبر پختونخوا ہاؤس دے وچ کرم ایجنسی دے وچ جیڑھا ہے ضلع کرم تھی ڳیا اڄ کل، اوندے وچ جیڑھی امن امان دی صورتحال ہے، اوندے وچ ایپکس کمیٹی دا خصوصی اجلاس تھئے۔ اجلاس وچ وزیر داخلہ محسن نقوی سمیت سیکورٹی حکام وی شرکت کیتی ہے۔ تے ایں موقع دے اتے وزیر اعلیٰ تے وزیر داخلہ ایں ڳالھ تے اتفاق کیتے جو کرم دی صورتحال دے اتے ݙوہائیں حکومتاں ہک ݙوجھے نال بھرپور تعاون کریسن۔ قانون نافذ کرݨ والے جیڑھے ادارے ہن، انہیں دی استعداد کار ودھاوݨ وچ وفاق وی تے صوبے وی اپݨے تعاون کوں ودھیسن۔ علی امین گنڈا پور آکھیے جو دہشت گردی دے خلاف جنگ وفاق نال مل کے لڑسوں۔ اڄ سپریم کورٹ دے وچ ہک اہم مقدمہ زیر سماعت ہا۔ ملزم دی ضمانت the case ہا، اوندے وچ ججیں دی طرفوں اہم ریمارکس سامݨے آئن۔ جسٹس ملک شہزاد جیڑھا ہے کیس دی سماعت دے دوران آکھیے جو وزیر اعظم کہیں نہیں، وزیر اعظم ہاؤس وچ ہوندے تے اڳلے ݙینہہ او جیل وچ ہوندے۔ کہیں کوں پتہ نہیں ہوندا جو او کتنے ݙینہہ وزیر اعظم راہسی۔ جیڑھے ملک وچ وزیر اعظم دا اے حال ہووے، اتھاں عام آدمی دا کیا حال ہوسی؟ جسٹس جمال مندوخیل نے ڳالھ کیتی ہے۔ انہاں نے جیڑھے ریمارکس ݙتن، انہاں دے مطابق لوگیں کوں اداریں دے اتے یقین نہیں رہ ڳیا۔ اصل ڳالھ اے ہے جو ادارے کجھ کرݨ دی خواہش وی نہیں رکھیندے۔ جسٹس اطہر من اللہ نے آکھیے کہ آئین تے عمل درآمد ہووے ہا تاں حالات ایں نہ ہوندے۔ 40 سال بعد منتخب وزیر اعظم دے قتل دا اعتراف کیتا ڳئے، کہیں ذمہ دار کوں سزا نہیں ݙتی ڳئی۔ اعتراف دے باوجود عدالت جیڑھے ملزم دی درخواست ہئی، اوکوں گرفتار کر کے جیل حکام دے حوالے کرݨ دا حکم ݙتے۔ اڄ جیڑھا ہے ݙو روزہ اسپیکر کانفرنس جیڑھی جاری ہئی، او وی ختم تھی ڳئی ہے۔ اوندے وچ جیڑھا ہے اسپیکر ایاز صادق آکھیے جو جمہوریت کوں مستحکم کرݨ واسطے ہر کوئی اپݨا کردار ادا کرے۔ اساں چاہندے ہیں جو تعمیری مذاکرات ہوون، اختلاف رائے کوں وی عزت ݙتی ونڄے۔ اساں اے چاہندے ہیں کہ رول آف پروسیجر ساری اسمبلیاں اچ ہکو سویں ہوون۔ اسپیکر کانفرنس دا اعلامیہ جاری تھی ڳئے۔ توہین آمیز زبان، جعلی خبریں تے سوشل میڈیا تے الزامات انتقامی سیاست دا باعث بݨدن۔ اعلامیے اچ اے ݙسایا ڳئے جو ایں ڳالھ کوں اساں یقینی بݨاوݨ چاہندے ہیں جو منتخب نمائندے اسمبلیاں دے وچ جوابدہ ہوون۔ اڄ اسلام آباد دے وچ اسلام آباد ہائی کورٹ، جیڑھی اسلام آباد دا حلقہ ہے، این اے 48، اوندے وچ الیکشن پٹیشن دی جیڑھی کارروائی ہے، اوکوں روکݨ دا حکم ݙے ݙتے۔ عدالت فریقین کوں نوٹس جاری کیتے تے جواب وی منگ گھدے۔ پی ٹی I دے علی بخاری الیکشن ٹریبونل تبدیلی دا الیکشن کمیشن دا فیصلہ چیلنج کر کے اے درخواست جمع کرائی ہے۔ ٻی جیڑھی اسلام آباد دے وچوں سب توں اہم خبر ہے، او ہے اسلام آباد دے تعلیمی اداریاں اچ کل توں چھٹیاں تھیندیاں پئن۔ کل توں گھن کے 5 جنوری تک 15 ݙینہہ دیاں چھٹیاں تھیندیاں پئن، ٻالیں واسطے خوشی دی ڳالھ ہے۔ ایں توں علاوہ جیڑھیاں خبراں ہوسن، ظاہر ہے، او تاں او کل ݙسیسوں۔ اڄ راجدھانی دی کہاݨی دے وچ ایہو کجھ۔ ایہا حاضری قبول کرو۔ میرے ولاگ کوں دوستو تساں شیئر لازمی کرݨے۔ فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تاں فیس بک دے وچ وی شیئر the option ہوندے، یوٹیوب تے شیئر the option ہے، کمنٹ the option ہے، تے نال نال ایکس دے اتے وی ری پوسٹ the option ہے، اتھاں وی تساں کمنٹ کر سڳدے ہو۔ کوٹ، ری ٹویٹ یا ری پوسٹ the option we موجود ہے۔ کنجوسی نہ کیتی کرو تے فیڈ بیک we لازمی ݙتا کرو۔ اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں کل تک اجازت ݙیو، رب سوہݨے دے حوالے۔